السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ اڄ اساں سارے یار دوست چوہدری حفیظ صاحب، رانا تبسم صاحب، ملک ریحان صاحب، راؤ سعید اللہ صاحب، ملک سمیع صاحب آئے ٻیٹھے ہیں the one only Rana Aslam صاحب کول افسوس کرݨ واسطے۔ ٻہوں ارمان لڳے۔ وجہ کیا ہے سئیں؟ انہیں سولر لوائے کجھ عرصہ پہلے، نال گرین میٹر، لکھاں دا خرچہ کیتے نے۔ گھر اے سی چلسی، ڈیرے تے وی اے سی چلسی، ڈیرے تے خلق خدا آندی ہے، لنگر چلدے پئے 24 گھنٹے، فائدہ تھیسی۔ لیکن پالیسی چینج تھی ڳئی ہے۔ او جیڑھی تفصیل ہے ملک ریحان صاحب ݙسیسن سئیں۔ بھائی جان، ریسنٹلی رانا صاحب سولر لوائے، 10 کے وی دا پلیٹاں لوائے نے، گرین میٹر we لوائے نے۔ حالی کم ایویں شروع تھیا تے پالیسی چینج تھی ڳئی۔ پہلے 27 روپے یونٹ پرچیز کریندے ہن ساݙے کول، ہݨ 10 روپے یونٹ انہیں کر ݙتا ہے۔ تے جیڑھا واپسی ریٹرن ہوسی، او 55 روپے یونٹ جیڑھا نا اساں انہیں کول پرچیز کریسوں واپسی۔ سݨی سݨائی۔ تے سݨی سݨائی ایویں، تے ساکوں بڑا ݙکھ لڳے۔ اساں رانا صاحب کول آئے ہیں تعزیت کرݨ واسطے، سارے دوست مل تے، اللہ دی مرضی رانا صاحب تے تھی ویندے رہندے۔ تے اللہ کریسی کوئی پالیسی دے وچ شفقت کریسن، کوئی ریویو we تھی سڳدے، اللہ کریسی۔ تے فی الحال پریشانی آ ڳئی ہے، لیکن کوئی ڳالھ نہیں۔ اساں جیڑھا نا اے سی چلاؤں ڈیرے دے اتے، سارا اے سی ولا ہک دفعہ بند تھیندا نظردا پئے ساکوں۔ تے جیڑھا نا ٹھیک ہے، اساں نال ہوں، جیڑھی پالیسی، اساں پالیسی دے مطابق پابند ہوں، قانون دے جیڑھا نا اساں پابند ہوں۔ اللہ پاک رحمت کریسی، سارے دوست آئے ٻیٹھے ہاسے۔ ہݨ مزے دی ڳالھ اے ݙیکھو کہ ملک ریحان صاحب وی لوائے نے۔ جی ہاں، ساݙے نال وی سانحہ تھی ڳیا۔ جی ہاں، اے ہݨ سارے ولا کل ملک صاحب دے گھر ویسن۔ ولا ملک صاحب تے رانا صاحب ہک ہک کر تے پورے شہر وچ ویسن، انہیں دے ݙکھ وچ برابر دے شریک تھیسن سئیں۔ تے رانا صاحب، اللہ دی مرضی بھائی جان۔ سر، کیا کروں، تھی سڳدے نہیں۔ ٻہوں ارمان لڳے، یقین کرو۔ ارمان لڳدے۔ دل روندا پئے۔ حقیقت ڳالھ ہے۔ ہاں۔ تے ملک صاحب، تساں تسلی ݙیندے رہو ہے۔ رانا صاحب تے اے جیڑھے ملک صاحب ویسن نا، جی ہاں۔ اساں وی انہیں نال ویسوں، جتوئی دا ہر دروازہ کھڑکیسوں، جیڑھے لوگ سولر لوائی ٻیٹھے نا، جی ہاں۔ انہیں کوں اساں ونڄ تے تعزیت کریسوں۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، سنگت، تساں وی اے ویڈیو شیئر کریسو تے انہیں دے غم وچ برابر دے شریک تھیسو۔ تے رانا صاحب دی تسلی واسطے دعا وی کروں چا۔ تے ہک ڳالھ میں کرݨا چاہندا بھئی جیڑھے دوست اے سارے اے ویڈیو ݙیکھسن، او وی اپݨے اپݨے شہر وچ ایویں باقی دوستیں کنے ونڄن، تعزیت کر آون۔ مطلب ٹرینڈ چلاون۔ ٹرینڈ چلاون۔ تعزیت دا ٹرینڈ ہوݨا چاہیدا ہے۔ جی ہاں۔ سارے جیڑھا انہاں دوست ہن، جیڑھے جیڑھے انہاں دے لوائی کھڑے ہن، ہمسایہ، رشتہ دار، قریبی دوست، انہیں کوں سارے مل تے تعزیت کرن۔ تے اللہ دی مرضی سئیں، تھی ویندا رہندے۔ چھوٹے چھوٹے شہراں وچ وݙے وݙے واقعات تھیندے رہ ویندن۔ تے اے وی ساݙے نال وی واقعہ تھی ڳئے، رانا صاحب نال وی تھی ڳئے۔ ہوتا ہے، چلتا ہے دنیا۔ دنیا۔ واہ، کمال ہے رانا صاحب، اتنی وݙا دل۔ تے دعا منگواؤ چا، پیر سئیں، پیر سئیں دعا منگواؤ چا۔ اے شارٹ دعا کرائے۔ ہاں۔ اے اپݨے کیمرہ گھماؤ چا اپݨے کنے۔ ہاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اساں سارے دوست رانے صاحب کوں ارمان کرݨ آئے ہیں۔ اساں سارے دوست رانے صاحب دے ݙکھ سکھ برابر دے شریک ہوں۔ جی، دعا کرو۔ ایک مہینے اللہ سئیں نے دعا کروں، اللہ سئیں رانے صاحب کوں صبر عطا فرماوے، اللہ سئیں نے رزق، زندگی، صحت تے برکت عطا فرماوے۔ آمین۔ تے انشاءاللہ اساں سارے ہک ہک بندے کوں دے ݙکھ دے وچ برابر دے شریک تھیندے۔ ٹھیک ہے۔ ٻہوں دوست نے مہربان ہن، سارے دوست کٹھے تھئے۔ اور ہک ٻی وی ڳالھ، اللہ سئیں دا لکھ لکھ کرم، اللہ سئیں ملک صاحب کل روانہ تھیندے پئن۔ اللہ سئیں اپݨے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے، ہاں۔ پنجتن پاک دے صدقے، صحابہ کرام دے صدقے، جیویں کھلدے ہسدے آئن، ہاں۔ اتھاں خوشیاں ونڈنے، ایویں کھلدے ہسدے اللہ سئیں انہاں کوں اپݨی منزل مقصود تے پڄاوے۔ آمین۔ ہسدے ہسدے ہسدے۔ آمین۔ ہتھ، ہاں، پھیرو جاؤ۔ آمین، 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 آمین۔ پھیرو جاؤ۔